مأدية d'une manière هكذا، شغل الانسان يحس بها، توصل. Sincère. Il est réfléchi، يكون زعما vraiment انسان يحوس على الكلام اللي لازم يقوله، لازم يكون عنده معنى غامقه. الناس كل واحد يقول لك tiens، تقول شي ويحكي عليا، سبحان الله. Tu vois، الحكايات هذو كاع c'est des histoires qui ressemblent à toutes les histoires de tout le monde. انا j'ai هكذا، كي تعرفي، كي نجيب un artiste باش en même temps نعاونوا d'autres artistes. Bon، bien que مسحقين دائما معاونه، حتى ونكونوا عندنا une expérience كبيرة وكاع، mais دائما نسحقوا un coup de main tout le temps. واحد ما يقدر يفرض روحه وحده، محال. Il y a toujours un musicien، un arrangeur اللي يكتب، اللي كذا، اللي يوصل، اللي يجوزك في la radio، في la télé. C'est une équipe qui fait un produit pour que ça devienne une force باش تكون vraiment. Alors كاين un jeune parmi tant de jeunes اللي شفت وتلاقيت واستعرفت بهم parce que عندهم beaucoup de talent، il chante kabyle، donc درتها hommage ليك و la Kabylie. يعيشك. ندخلوه يغني لنا. اه، شوقتنا. غيلاس امزال. فوزنا، allez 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 allez، ياك. جاي نذكر حالة، هاي هاي هاي، في الرايب، باي باي. ولا واي واي واي، الراي والنجلة، باي باي. يا جاي يا دراي، ايه تدغى الشوالا، هاي الراي والنجلة، باي باي باي. جاي الكرحلة يا دراي، بالراي الخلا، هاي تدغى الشوالا، واي واي واي، الراي والنجلة، باي باي باي. هولي. Merci. كنزه، واش تقولي؟ الأغنية هذه سمعتها، سمع باش بلي تاعو. Oui، كي سمعتها déjà. يعطيك الصحة غيلاس، يعطيك الصحة، على بالي. يعطيكم الصحة و merci pour le public. سمحوا لي، j'ai jamais vu un public كيما vraiment extra extra extra، vraiment شوقتوني. هذه يقولوا لها la magie تاع la chanson kabyle. Oui، c'est la magie de la chanson kabyle. Le rythme déjà، il est tellement entraînant. ومن بعد كي يكون هكذا un refrain شباب، facile à retenir وكذا، ça donne envie يعني. Par contre كاين واحد العفسة غيلاس. Oui. اسمع، هاي هاي طاي طاي هاي. ومن بعد ايه، voilà، مسكين يقول لك هاي هاي خلتني، هاي هاي راحت، ومن بعد يقول لك قد جاي دير حاله، الراي وينجله، الراي وتما راي راح مسكين بوق. انا حوست نفهم هذوك les mots هذوك. Voilà. Expliquez. C'est des mots clés كيما قلت لك، c'est des mots clés، راك شايف؟ دوك زعما حاجه، دوك انت ترفد اغنية mot clé تاعها، تما الناس يشفاو على هذيك العفسة دوك. الناس كاين قادرين ما يهمهمش الكلام، هما يجبدهم le rythme beaucoup plus في هذا le style kabyle exactement، تاع ال style خفيف kabyle، يهمهم الناس. La musique يا la recherche. حنا رانا نهضروا على اللي ما يفهموش. Bon، اللي ما يفهموش، après كيما قلت لي، c'est facile à comprendre. Après la chanson هادي c'est facile تدخل في الودن rapidement، اللي يحفظها اي واحد. لهم هذوك les mots clés. Voilà، انا parce que انا la chanson kabyle elle se limite pas. انا pour moi شغل الناس كاع يقدروا يغنيوها، يشطحوها، يهضروها، tu vois، c'est pour ça je fais un passage message، je veux dire، pour tout le monde. انا شغل ما نقعدش في هذيك العفسة برك في القبايليه، au contraire. اه، d'accord. C'est كنزه سمعتي le texte, le refrain واش كان يقول فيه, mis à part طاي طاي وهذوك صوالح؟ جاي دير حاله خلاتني في خلاتني في حاله ماشي مليحه. قولي الراي وينجله. قولي لهم تيا تجاي تاع ايدير اللي هي تحب تغني parce que هضرت على ايدير. صندوق صندوق أفك غدولي دام الله الصندوق الصندوق يا كنا نتشرفوا يا كنا نتشرفوا اندو غندو غيغي في الثورج تبوذي كنت نتمني اندو غندو غيغي في الثورج تبوذي كنت نتمني. تخسيك تحزني تسع فيما يسعي غذ الفضلة ولما رزيت وسع الحفية زوزني تشنا نوزد غور كان الصندوق تخسيتك تضرام الهمام يغيل ذي يندو يفرو ذي يندو يفرو سلف ظني كذا ذيلو سلف ظني كذا ذيلو. الصندوق الصندوق أفك غدولي دام الله الصندوق الصندوق يا كنا نتشرف وقال يا كنا نتشرف وقال اندو غندو غيري كنت ورش تبودي كنت نتمني اندو غندو غيري كنت ورش تبودي كنت نتمني غيرك اللي ينتبرتها بابا ينوبا ها بابا ينوبا جنجن ذي زفقاتيني ما يلي غريبة وقد غل وحش الغابة هذا باينوبا هذا باينوبا وقد غولة ذاكيني ما يلي غريبة. لا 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 ميرسي. يحبوا يسمعوا les chansons يحبوا Bien sûr, bien sûr. يحبوا la nostalgie يتفكروا les beaux moments يتفكروا les belles chansons تاع بكري. Ce sont de très très belles chansons هادو. Si c'est possible تفهمونا برك ال texte تاع la chanson الاولى, de quoi ça parle, et la chanson الزوجه. Bon, السندو بداو بالسندو الله يرحمه déjà, c'est un hommage يدير يرحم ربي. الله يرحمه. سنة فلاس يعفو ربي. La première chanson سندو سندو هدايا شغل تعرف شكوى. البن شكوى تاع البن. شكوى تاع البن بكري هذه واش يحكيو عليها يقول لك في الشكوى كانوا وقت بكري بكري كانت الناس ما عندهاش كذا فهمتني. مرا تدوح بولدها باش يرقد. Voilà باش يرقد تقول له اندو اندو ايغي comme quoi راهي تقول له بلي راني نوجد لك هي ما كاش ما عندهاش. ما كاش واش تاكل، ما عندوش باش ايه تمدلو. صح، تسمى هذاك الوقت كانت كانت معيشة واعرة. تقول له هكذا تهزو شغل اندو يا غي تسمى دوكا ارقد باش ويحكي في la chanson هذه. D'accord, c'est beau, c'est très beau. Voilà. Ah oui. C'est une très belle chanson qui a vraiment touché le. Ah oui. حنا شوف même ما نفهموهاش، نحسوا بلي y a un texte, il doit y avoir. شوف les chansons هادو شغل عبارة عن اسطوره. اسطوره. اسطوره تحكى في اغنيه. D'accord، كتبت في اغنيه. وعطيني انت كنزه، عطيني le texte تاع la deuxième chanson، فاينوفا. فاينوفا هي اللي اسطوره، فيها وحش، فيها الوحش. ايه، c'est l'histoire تاع بكري ردوها en chanson. Voilà. Donc le texte, la deuxième chanson, ça parle de quoi? تخيل كلي تبورث افا فاينوفا، تما تقول له وقذغ الوحش الغابه، تما بابا افتح لي الباب راني خايف من الوحش تاع الغابه. الوحش تاع الغابه. D'accord. ورتاقوذ حتى قال ورتاقوذ ولا ذنكيني، ça veut dire انا راني خايف. انا راني خايف. انا تاني كاني خايف يا بنتي. Voilà. امغار يتسد كوفرنوس، كان واحد الشيخ لابس البرنوس. امغار يتسد كوفرنوس يتسيال يتزيل بس حبير القوت السنة ذوك قاروس الزين. Ça veut dire هي كانت شفت واحد البنادم هكذا، c'est un vieux، كان دخل البرنوس، خافت منه. ما عرفتش. ما عرفتش شكون، voilà، ولا وحش ولا ما. قال لها انا تانيك يا بنتي راني خايف. Voilà. Eh يعطيكم الصحة. Voilà. On a appris quelque chose معاكم. كاين الناس بزاف كيما انا ما فهموش، واليوم راهم bien, ils vont dormir مهمبات وما على بالهم de quoi il s'agit, les textes. Après les cultures تاعنا vraiment Les riches. Les riches, les vastes. Vraiment، اسمح لي، on a des cultures كيما la chanson فاينوفا عاودوها، vraiment elle était قرن عاودنا internationale. دوكا ما يعاودوا لهاش. من بكري معروفه، من بكري fait partie du patrimoine كاع تاع الجزائر. كنزه، واش رايك في غيلاس؟ Un jeune qui essaie تاني هكذا، راه جاي بالعقل. انا نعرفو بكري ملي كان صغير هكذا، و promis له بلي chaque fois كي تح l'occasion, la possibilité باش نعطوك un coup de main, puisqu'il en veut. حب يكون فنان وراه عنده grain هكذا تاع فنان. تسمى لا، c'est un artiste. Voilà, donc à chaque fois تح هكذا l'occasion. كي هضرنا، كي قلنا لي الاغنية الاولانية تاع حالة حالة وهاي هاي و طاي طاي، قلت له la chanson هذه، قلت له نعرفها، قلت له بصح ما بيش بلي انت اللي كتبتها ولحنتها. Donc هو يكتب وكذا وراه حار وحار، il a tellement envie de faire des choses و même il est polyvalent تاني، يكتب plusieurs styles و Voilà. Après حكيم، كيما قلت لك، انايا تعرفني شغل درويش، تعرفني شغل الله غالب، انا les jeunes هادو كيما انا، la génération ديالي، voilà، اللي صغار عليا، voilà، نقول لهم بلي ما تفشلوش، ما تفشلوش، il faut travailler، لازم تخدم ولازم. قالتها كنزه قبيله، قالت لك الصبر، اللي ما عندوش الصبر. كاش اللي ما فشلوش، mais ça dépend، كل واحد و la personnalité تاعو. كاين اللي كل ما يفشلو هذاك ويزيد يشحن اكثر، كاين غير فشلوه يفشل. Et voilà, c'est ça. انا واش نقول لهم les jeunes هادو، ما تفشلوش. لازم تامن بروحك. Il faut اباك c'est la résistance، كيما قال لك، c'est la résistance. لازم كاع les domaines، ماشي برك لا كنهضروا كاع les domaines، même les jeunes. انا نمدوا لهم message دوكا، كل واحد واش راهو حاب في هذه الدنيا، وين راهو حاب يوصل، le but تاعو. Donc لازم الواحد يامن بروحه. الا شفت روحك عندك هذيك الحاجة وقادر توصل لها، jamais تقطع لياس و jamais تقول انا ما نوصلش، ومهما يدوروا بك الناس ويقولوا لك اخطيك، parce que نلقاوهم بزاف هاد الناس في حياتنا، اخطيك انت واش داك لهذا الشيء، سمعناها بزاف هاد الهضره. بصح لو كان تسمع لها ما دير والو في حياتك. Eh ben حط ال but قدام عينيك و fonce. Voilà كنزه، يا سلام كنزه. شوفوا كنزه راهي voilà, nous a donné tous un bon conseil. C'est vrai que الانسان اللي وصلوا، اللي شوفوا اللي وصلوا في اي ميدان، في اي domaine، اللي وصل c'est que دار un objectif وصل له. الا وصل اليوم ما زادش bébé واصل، c'est pas possible. بدا يقرا، بدا يحوس يفهم، بدا يتعلم، بدا ي côtoyer الناس اللي تعرف هذاك ال domaine، وشحن وطاح وناض وفشلو وكذا، بصح قاعد ي avancer. اليوم راهو une sommité في هذاك ال domaine، donc وصل. Ça veut dire c'est pas impossible. العباد كاع كيف كيف، كل واحد كيفاش يعرف ي exploiter son cerveau, son savoir وكل شيء. وان شاء الله كل شيء بالمكتوب، كل شيء، وربي يكتب لنا ان شاء الله حاجة مليحه. وكاين واحد الاغنية اسمها مكاتيب، اللي ان شاء الله كنزه الى راهي en forme تطلع تغنيها لنا. مكاتب هذه تاع من؟ واش تحكي فيها exactement؟ عطينا هذيك. هي c'est un titre تاع مسلسل جاز في رمضان اللي فات، بالك شافوه ال public حول الناس، donc انا شفتك تلعبي. آه. شفنا كاع، شفتوها تلعب. شفتوها في المسلسل. ايه والله غير. Oui. والله يعطيك الصحة. يسلمك، merci beaucoup. Donc هذه الغنية تاع القصة تاع اللي لعبت فيها انا، اللي اسمها مكاتب. تحبوا تسمعوها؟ يلا. Avec plaisir. سمعوها. يلا. مكاتب. كنت انت بالوردة تفرش، كنت انت تعشق ما تبلش، كنت انت يا قاع وكلش، خويا وبويا و ma deuxième famille. حتى انا عشقت وحسيت، حتى انا امنت ونويت، حتى انا حبيت وتمنيت. في رمشة عين ضاعت احلامي، في رمشة عين ضاعت احلامي. نزيد معاك des années وعوام، ما صحيناش من دوك الأحلام. كنت نبغيك واللي كان بيناتنا amour fort، عشنا بيا حياتنا، دنيا عياتنا. يا سلام يا سلام على ذاك الحب، يا سلام يا سلام يا سلام، السمحة فيه ولا حرام. يا سلام يا سلام لديك الحب، يا سلام يا سلام يا سلام، السمحة فيه ولا حرام. آه آه. شكون لقاها كيما تمناها؟ دنيا غدارة عشنا بهواها، ناس انضرت ما لقات دواها، تكوينا بكينا وقاسينا. هاد الدنيا سرقت بنة الحياة، هاد الدنيا القلوب فيها تكوات، من هاد الدنيا ما خرجناش سلامات. وين كنا وين ولينا، وين كنا وين ولينا. تمنيت نزيد معاك des années وعوام، يا ريت ما صحيناش من دوك الأحلام. كنت نبغيك واللي كان بيناتنا amour fort، عشنا بيا حياتنا، دنيا عياتنا. يا سلام يا سلام لدك الحب، يا سلام يا سلام يا سلام، السمحة فيه ولا حرام. يا سلام يا سلام على ذاك الحب، يا سلام يا سلام يا سلام، حكمت له الدنيا بالإعدام. Non, mais c'est vrai, شفتك، انا شفتك في ال feuilleton، يعطيك الصحة. J'ai trouvé que tu as assuré. ميرسي. والله. ميرسي. شغل على بالك les Algériens قباح، لو كان ما يعجبهمش واحد ما يعجبهمش. اه oui. وانتي حسيت باللي الناس فرحت في ال feuilleton، tu étais vraiment الحمد لله. إيه، والله. Ça fait plaisir. إيه، تسمى عندك Complet, voilà. ايه عندها إيه، الله يبارك. Elle a du talent, ça fait plaisir. آه. هذا هو l'artiste. L'artiste تلقاه منه كلش، وين تحطو تلقاه، c'est ça. غير les artistes دوكا شوية شوية يتلفى. Y en a plein. كنزه راكي d'accord معايا؟ Les jeunes هادو كاين بزاف، الله يبارك، y a du talent في كاع les styles، برك شويه تلفت parce que c'est vrai que les productions ناقصين، les festivals ناقصين. كاش الدعم ما كاش، oui. والدعم ناقص بزاف، mais bon حنا نحاولوا كيفاش نعطوهم هكذا، نديروا لهم، نوروا لهم les raccourcis باش يوصلوا plus vite ويفهموا comment ils doivent se comporter vis-à-vis des familles, vis-à-vis de l'enfant, parce que كاين des jeunes هكا عندهم des fans jeunes صغير، un enfant يحبوا يموت عليه، يسمع غناه يهبل باباه، يقولوا دير لي سيدي تاع chanteur فلاني ولا rappeur ولا راي ولا شاوي ولا peu importe le style. Et donc l'artiste sur son devoir, c'est d'être مسؤولية. عنده Bien sûr, c'est ça l'artiste. Ah oui. Parce que l'artiste قبل ما يكون artiste لازم يكون انسان. L'artiste qui donne pas, pour moi c'est pas un artiste. والله سمحوا لي، انا je vois l'artiste, il doit donner. من الداخل. C'est pas que donner de chanter, c'est pas ça, de donner, d'aider, نوري، نفهم، نقول لك non, ne fais pas ça. Après, c'est ça. كاين، على بالك، كاين des artistes تبان لهم باللي لو كان كون يوري لك ولا كون يعطيك العفسه هو تولي تروح له، يولي ينقص منه حاجه. Alors que au contraire، على بالك، البخل ماشي مليح. تكون عنده يقسم مع خوه، يوري له، يعطي له، وربي يزيد يفتح له من جهه واحده اخرى بيبان واحد اخرين. اه كنزه؟ صح، bien sûr. انت dans tes débuts, tu as été aidée، عاونوك، وقفوا معاك، صراو لك هكذا des situations ملاح وماشي ملاح؟ Bon لا كي حابه تحكي كنزه؟ على بالي لازم émission واحده اخرى. Bon, brièvement هكا، الناس تحب تعرف، كي تعرف انا واش راني نسقسي فيك، c'est ce que الناس محبين يسقسوك. Bien sûr، شوف، تلقى ناس يعاونوك. Bon، انايا قبل كل شيء، انا الداعم الرئيسي والاساسي تاعي هي ma mère ملي كنت صغيره، شغل elle était pas contre. نحيوها بزاف. الله يبارك. يعيشك. Donc الا هضرنا على les artistes ولا، شوف، انا pour moi كيما كان يقول غيلاس، كلمه برك، الكلمه بالنسبه لي شغل راك عاونتني. Même تعطيني un petit conseil اللي انا نتفكروا راح نمشي به ولا راح نسحقه في نهار من النهارات، انا هذه بالنسبه لي راك عاونتني. ماشي لازم حتى تعاونوا ماديا ولا تعاونوا ما على باليش انا تبينوا ولا، الكلمه وحدها تكفي. Donc كاين كما قلت لك، كاين ناس الكلمه ويستخسرها فيك، donc le regard يستخسروا فيك، تلقاه يخسر فيك à travers، شغل جيت دير له بلاصتو وانت مازال même pas ما بديتش وهو déjà star. Donc وشفناهم بزاف des stars، بصح تحسوا ما عندوش confiance في روحه، تحسوا باللي شغل هذا le jeune اللي راهو قدامه comme si هو راح يديلو ال public تاعو ولا ما يحبوش. كاين ناس اللي ما يحبوش ناس يخرجوا، يقول لك خلاص هنا وتحبس، عندنا وتحبس. Donc كما يقولوا، ما دامت حتى الواحد تكون دامت اللي قبلهم ما توصلش ليهم، وكون دامت ليهم ما توصلش لينا. Donc كنزه، واش تسمعي les styles de musique؟ واش تسمعي هكذا d'une manière générale, que ce soit algérien ولا؟ ولا je نسمع un peu de tout، ما عنديش مشكل، يعني وين تحطني نحب نسمع. Une richesse في لا، نسمع، ودني تسمع كلش، mais زعما في l'algérien, tu veux dire les styles algériens؟ Occidental يا en anglais، كاش ما عندكش؟ لا، دوكا صعيبه شويه، كنا احنا نغنوا في الشرقيه، بعد نروحوا occidental. في les styles، bon, les styles algériens. غير كاش a cappella هكذا تاع ستينغ لايت كما قالوا الاخر. حياه ستينغ لايت. تاع تمتم برك غير فيراج. لا، خليها la prochaine fois. خلوها la prochaine fois, OK, je respecte. Donc les styles اللي تسمعي d'une manière générale؟ نسمع كلش، نسمع occidental، الراب، ونسمع، وليت نسمع الراب normal. C'est bien, elle est polyvalente, c'est bien, elle est pas limitée, c'est bien. نسمع andalou، نسمع شعبي، نسمع راي، نسمع شاوي، نسمع نايلي، نسمع صحراوي. انت عندك موندول، انت عندك صوالح شعبي شويه. Normalement فيه. خلاص. خدوم فيها les notes شعبي. شوف غير غني لك شي حاجه شعبي، غني لها ليها parce que تسمع. بصح واش تحب هي نغني لها انا؟ الشعبي تسمعي، واش تسمعي de tout؟ تسمعي، عندك une préférence؟ الحراشي، واش حبيتي؟ وين نسمع دائما الحراشي، نحب دائما الحراشي، نحب كمال مسعودي الله يرحمه، نحب كمال مسعودي. ايا نوض غني لنا كاش حاجه غيلاس. واش حبيتي؟ واش من كمال مسعودي؟ Je sais pas، واش من اغنيه؟ انت قولي لي نغني لك انا، واش حبيتي؟ خلاص، غني حاجه لكمال. يلا. يا غربتي. غربتي في بلادنا، ومن شافني يقول هذا براني براني. يا غربتي في بلادنا، ومن شافني يقول هذا براني. من بعد ما كنت في الضاع واليوم رجعت نحال، وتوب لبستو عراني. انا اللي كنت متبرع على الناس، واليوم تبدل عقلي ولا بهبالي بهبالي. ماشي غردي اليوم كي راني بعيد عليك، ماشي من عدي نهرب ونسلم فيه، ماشي غردي نروح نتغرب ونخليه. شحال نعيا يا بلادي ونولي ليه، شحال نعيا يا بلادي ونولي ليه. كي نتفكر يوم فراقك يوجعني قلبي، يا مات العز في بلادي راحت خسارة. ما عرفتش وين كان هاد الزمان مخبي، نهجر ونعيش غريب وحدي في بلاد نصارى. لا تردي عليا اللوم ماهوش ذنبي، هما اللي معاهم شبعت مرارة. كي اليوم يجي ان شاء الله ويفرج ربي، ان شاء الله نعود لك غانم بين موالي. ماشي غردي اليوم كي راني بعيد عليك، ماشي من عدتي نهرب ونسلم فيك، ماشي غردي نروح نتغرب ونخليك. شحال نعيا يا بلادي ونولي ليك. ميرسي. قيلاس يعطيك الصحة كنزة. يعطيك الصحة. واش رايك؟ واش يعني؟ Non يعطيك الصحة. انا je trouve que voilà pour toi voilà j'étais. انا رحت malgré مانيش في الغربة، بصح حسيت حسيتي راك في الغربة déjà. كي تغربتي اليوم جيتي مكاليتوس، كي مكاليتوس déjà. Ben voilà الناس ونحيو ناس كاليتوس لو يشوفوا فينا. الناس الغربة نسلموا عليهم bien sûr، parce que c'est toujours difficile d'être loin de chez soi، surtout في المناسبات. و les derniers temps هادو الناس سفرات شوية، اللي عايشه في الخارج سفرات شوية parce que ما كانش قادرة تجي على المشاكل تاع المرض اللي كنا عايشينه. الحمد لله اليوم تحسنت الامور الحمد لله. كنزه ça a été un plaisir. والله غير le plaisir pour moi. واش تقدري تقولي لنا qu'est-ce que tu peux donner comme conseil هكا les artistes اللي راهم actuellement راهم يحاولوا، راهم يخدموا، راهم وكاين هكا des moments difficiles اللي بالك عشتيهم انت؟ donc ولا شوف، انا ما نحبش بزاف ننصح الناس parce que كل واحد le cas تاعو، كل واحد كما يقولوا الظروف اللي دايرة به. mais الحاجة اللي نقدر نقولها واللي قلتها مقبله انه ما تفشلوش. اللي عنده حاجة وشايف باللي شايف روحه باللي يجي نهار وين يوصل لها راح يوصل لها tôt ou tard. راك تسمع غيلاس. mais وشنو ما يسناش يجي عنده. Bien sûr ما لازمش يستناها تجي. لازم مش يقول كيف يقولوا، ما يخليش، ما لازمش يستنى الفرصة هي تجي عنده، لازم هو اللي يجيبها، هو يبروفوكيها، هو اللي يخلقها. صح. كاش ما كاين des projets كنزه؟ شوف pour le moment على بالي راهي شوية حابسه pour tout le monde parce que هذا وين بدات تتحرك الحالة. Donc ان شاء الله il y aura des des festivals. Je sais que هنا les festivals ناقصين بزاف، نتمناو ان شاء الله يعاودوا يربرونيو ويديروا واحد اخرين جدد باش الناس تتمتع aussi، parce que y a un public dans toutes les villes de l'Algérie. Malheureusement، il y a des villes اللي ما وصلهم والو، c'est-à-dire ça serait bien يديروا عندهم des festivals باش تما يتمتعوا. وماذا بينا شغل des festivals اللي يكونوا durant l'année، ماشي غير في شهر واحد ولا في فصل واحد ولا. Ça c'est vraiment un problème، صح. D'ailleurs، y a des artistes يسحقوهم مثلا في une ville du sud ويسحقوهم en même temps في une ville في l'est ولا في l'ouest، يقول لك لا غالب راني محكوم، donc خلاص معليش خلي العام الجاي et voilà. ان شاء الله، ان شاء الله نتمناو. Oui، mais il faut en parler à chaque fois. كي شايفه انت تهضري، انا نهضر، واحد اخرين يهضروا، pour que les gens du domaine، المعنيين بالامر، les organisateurs، les gens qui sont في ال ministère و qui sont، لازم يسمعوا لنا ويفيقوا بلي oui، on se met au travail. S'il faut des conseils من عند l'artiste، l'artiste il reste disponible pour la culture في بلادو، c'est normal، pour ce qu'il fait في بلادو تاني. Ah oui. كنزه، ما نطولوش عليك وما نطولوش على الناس، نزيدو نسمعوا la chanson، la dernière chanson. واش راح تغني لنا؟ La dernière chanson نختموها بحاجه خفيفه، نديرو La Casa del Amor، اسم en espagnol بيت الحب. شكون خدمها لك la chanson؟ حنا على بالك نسقسيك شكون باش نعطوهم قيمه، اللي كتب واللي دار la composition واللي دار l'arrangement، باش نجبدوا اسمهم ونقيموهم. Oui، La Casa del Amor كلمات والحان une fille فاطمه فقراوي، و c'était aussi featuring مع دي جي عادل، ودوك تسمعوها ان شاء الله. Ah bah c'est très bien، نسمعوها غيلاس. Oui، ماذا بيا. خلاص. يلا. Après فهمينا واش معناتها. D'accord. Oui، bien. يلا alors، La Casa del Amor، c'est ça. كل يوم تحويسة من مدريد لفينيسيا، أنا عنده برنسيسة. خلوني مع حالي، عشقنا باقي على طول. يلا يلا هو العمر هو دلالي، يلا يلا حبيبي mi corazón. لا كذا لا كذا لا كذا لا كذا لا كذا del amor، لا كذا لا كذا لا كذا لا كذا لا كذا del amor، هي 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 لا كذا del amor، هي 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 لا كذا لا كذا del amor، لا كذا لا كذا لا كذا لا كذا لا كذا del amor، لا كذا لا كذا لا كذا لا كذا لا كذا del amor، هي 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 لا كذا لا كذا del amor، هي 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 لا كذا لا كذا del amor. ميرسي، شكرا، يعطيكم الصحة. يعطيك الصحة كنزة. La casa de l'amor. تستعرفي بال public كنزة؟ اه oui. شتي؟ نستعرف public. وزيادة. public؟ عطوها تصفيقة حارة لكنزة. voilà كنزة. ان شاء الله يكون عندك جديد. على بالك شاء الله. باللي الباب إن شاء الله. مفتوحة. pour bientôt، d'accord إن كاع شاء les الله. artistes. ان شاء الله. bien sûr انت دوكا كي تعرفي الدار دارك كما يعيشك. يقولوا. bien sûr. ياك. ماشي من اليوم، انا بنت التلفزيون كما يقولوا. bien sûr. donc يعطيكم الصحة و merci pour l'émission حكيم، وفرحنا تاني كي عاودت وليت l'ENTV كي جيت لارك انت تاني. Donc merci beaucoup pour cette émission, merci le public, merci l'orchestre، يعطيكم الصحة. Merci غيلاس. ميرسي. نورتنا. c'est très gentil. و bon courage. الله يسلمك. ويعطيك الصحة وربي يوفقك في كاع واش راك دير واش راك حاب دير ان شاء الله. ميرسي. عايش. ان شاء الله غيلاس. Bon, merci pour l'invitation. مع كما قال لك مع نجوم الفن، الله يبارك، انت الله يا يسلمك. حكيم، كنزه. يسلمك. الله يبارك، ça m'a fait un grand plaisir، voilà. Voilà، خدم، هاي قالت لك كنزه، ما تفشلش. Voilà. دير objectif Voilà. و adresse-toi à la famille algérienne وما Bien تخافش. Ah oui, c'est Voilà. c'est très important. Voilà، ان شاء الله نعاودوا نشوفوكم في un étage plus haut في الفن. ان شاء الله يا ربي. ياك، انا نتاكل عليكم، je suis sûr que راح يعيش. تزيدوا تافونسيو. ان شاء الله. Je vous encourage ونتمنى لكم كاع واش راكم حابين ان شاء واني الله. N'insister toujours pour Kenza Morsli qu'elle doit chanter en kabyle. ان Voilà. شاء الله. Bien sûr, bien sûr. Ah Elle oui, maîtrise très chanson bien. kabyle. غنيتو Non, elle بربرتونا va faire قبيله. Une chanson kabyle. اه يكتبوا لك اغنيه وكذا. إن شاء الله، bien c'est sûr. Très bien, c'est Elle très chante bien. bien kabyle. يعيشك. إن شاء الله، إن ميرسي. شاء الله. ان شاء الله. ان شاء الله. Eh ben à mon tour انايا باش نقول لكم باللي ان شاء الله ما كناش تقال عليكم، ان شاء الله تمتعتوا معنا، ونعطيكم rendez-vous السمانه الجايه ان شاء الله مع فنان واحد اخر، مع فنانين واحد اخرين ان شاء الله. كنزه وغيلاس جوزتوا معاهم وقت شباب. Voilà، نسلم عليكم ونقول لكم à la semaine prochaine ان شاء الله. راكم رايحين تغنوا معايا générique، يلا هيا نطلعوا ويا.